مەندىنمۇ كىرا ئالماقچىما سىز تېخى؟ ۋاي، بۇ، مەن ئەي، كاچەي، 500 كويلاق ماينى كۆيدۈرۈپ بولاپ، ئاران 210 كوي پۇل تاپقان گەپما؟ ئادەم يوققا؟ ئەمدى چىقامتى يا؟ تۇتتۇراي. سىزنىڭ تېلېفون نومۇرىڭىزنىڭ ئاخىرى 52، 53 ما؟ ھەئە، تېزراق ماڭلى، ئۇستام. ۋوي، ماڭ قالىڭ ھە. سىز بۇ يەردە نېمە ئىش قىلىسىز؟ خوتۇن، بۇ، سەن نەگە ماڭدىڭ؟ نەگە ماڭاتتىم؟ سىز ئەتىگەندە ئاتامنىڭ ئېتىز ئېرىق-قىشلىرىگە قالاچقىلى ماڭدىڭىز. مەن قېيىنئاپامنىڭ ئۆيىگە بېرىپ، كىر-قاتلىرىنى يۇيۇپ، ئۆي-ۋاخىلىرىنى تازىلاپ قىلىپ بەرگىلى بارغان. شۇ ھازىر قايتىپ ماڭدىم ئۆيگە. ھە، ئاپامنىڭ كىر-قاتلىرىنى يۇيۇپ بېرىپ ياندىڭلىما، خوتۇن؟ سىزچۇ سىز؟ ئەتىگەندە قېيىنئاتامنىڭ ئېتىز ئېرىق-قىشلىرىغا قالاچ بېرىمەن دەپ چىكەتكەن، مەيەردە كىرا قىلغىلى تۇرۇپسىز ھە؟ ئاتام سىزنى كىرا قىلىپ كەلگىن دەپ چىقىرىۋەتتىمۇ يا؟ شۇ. ئۇنداق ئەمەس، خوتۇن. مەن ئەتىگەن شۇ قېيىنئاتامنىڭ ئۆيىگە بارغان يېنىغا، ئېتىزغا بارسام، قېيىنئاتام تاۋۇز بىلەن قوشۇقنى ئويناپ يېگىلى تۇرۇپتۇ ئېتىز بېشىدا. كەتمەنلا بالىلىرىنى كۆتۈرۈۋېلىپ، ئېرىق چاپقىلى تۇرۇپتۇ. شۇنى قالاپ ئولتۇراپتۇ قېيىنئاتا. مەنمۇ شۇ قېيىنئاتامغا، مەن قىلغۇدەك ئىش بارمۇ قېيىنئاتا دېسەم، قېيىنئاتام بىكاردىن بىكار ئاۋارە بولاپ كەپسىز بالام، ئەسلى بۇ يەردە قىلىدىغان ئىش يوقتى. شۇ قېيىنئاپىڭىز ئۆيدە تولا سۆزلەپ بېشىمنى ئاغرىتىۋېتىپ، بىردەم ئارام ئالاي دەپ، مۇشۇ ئېرىقنى بانا قىلىپ، يوق ئېرىقنى مۇيەردە تىندۇرۇپ، مەينىغا باشقا ئېرىق چاپتۇرۇپ، مۇشۇنداق شۇ باھانە مۇيەردە ئارام ئېلىۋالغىلى تۇردۇم دېدى. قالسام، مەن قېيىنئاتامغا ياردەملىشىپ بۇ ئېرىقنىڭ ئىشىنى بالدۇر تۈگىتىۋاتسام، قېيىنئاتام خاپىلاپ قالغاندەك بولدى. شۇڭا ئاتامغا ئىش قىلىش بەرسىڭىز، ئاتام نېمىشقا خاپىلاپ قالىكەن؟ ھازىر مەن نېمە دېدىم، خوتۇن، چۈشەنمەيۋاتامسىلەر؟ قېيىنئاتام بىچارە، ئۆيدە قېيىنئاپامنىڭ تولا سۆزلىشىدىن بېشى ئاغرىپ كېتىپ، تېشىغا چىقىپ مانا ئارام ئالغىلى باھانە تاپالماي، بىكاردىن بىكار چاپمايقا ئېرىقنى چاپتۇرۇپتىم دەپ شۇنى بانا قىلىپ، ئېتىز بېشىغا چىقىپ ئارام ئالغىلى تۇرۇپتۇ. مەن ئۇ ئىشنى بالدۇر تۈگىتىۋاتسام، قېيىنئاتام شۇ بالدۇرراق ھازازۇلنىڭ يېنىغا كېتىپ، يەنە بېشى ئاغرىسا بولىدىچۇ. ۋوي، ئاتام ئاپامدىن شۇنچىلا زېرىكىپ كېتىپمىتا؟ ئەمدى ئۇنى زېرىكىپ كەتتىمۇ دېگىلى بولماس. زېرىكىپ كەتسە بۇ يەردە ياشىماستى قىلاڭلار. ئۆزەڭلار بىلىسىلەر، قېيىنئاتام پات-پات شۇ يېزىنى تاشلاپ بىزنىڭ يېنىمىزغا كېلىۋاتىدۇ شەھەرگە. قىزىمغا ئالتۇن زىننەت ئېلىپ بېرىتتىم، قىزىمغا كىيىم-كېچەك ئېلىپ بېرىتتىم دەپ. نېمىشقا شۇنداق قىلغىنىنى بىلەمسىلەر؟ شۇ ماڭا ئامراق بولغاندىكىن شۇنداق قىلىدۇ. ۋاي، ساڭا ئامراقلىقتىن ئەمەس. قېيىنئاتام ئۆيدە قېيىنئاپامنىڭ كوتۇلداشلىرىدىن بىردەم بولسىمۇ قۇتۇلاي دەپ، شۇ ساڭا بىر نەرسە ئېلىپ بېرىشنى بانا قىلىپ، ما شەھەرگە كىرىپ، ما شەھەردىن ئايلىنىپ، كاللىسىنى ئارام ئالدۇرۇپ چىقىۋېتىدىكەن مۇنداق. ھە، ئاتام ھەر قېتىم كەلسىلام ئەتىگەندىن كەچكىچە كوچا ئايلىنىلى بالام دەپ تۇرۇۋالاتتى. نېمىشقا ئۇنداق دەيكىن دېسەمزە، ئەسلى ئىش مۇنداق دەڭلار. توختاپ تۇرۇڭلار، مەن ئاپامغا ھازىرلا تېلېفون قىلىپ دەي. ھەي، توختاڭلار. كاللاڭنى ساق تۇتسۇن. نېمە بولدى؟ ھەي، سەن ھازىر قېيىنئاپامغا تېلېفون قىلىپ قېيىنئاتامنى چىقىشتۇرماقچىما؟ ئاپامنى گولىسا قانداق بولىدۇ؟ دەپ قويىمەن. ھەي، توختىغىنا. ماڭقىلا. ئەش قېيىنئاتامغا ئىچىڭمۇ ئاغرىمامتا سېنىڭكى؟ قېيىنئاپامنىڭ مىجەزىنى ئۆزۈڭ ئوبدان بىلىسەن. شۇ خوتۇن ئەش ئۆيدە ئەتىگەندىن كەچكىچە ۋالاقشىپ، قېيىنئاتامنىڭ مېڭىسىنى يەپ كېلىدۇ. تىنغىلىمۇ قويمايدۇ ئادەمنى. يا بىر قېيىنئاتام، قېيىنئاپامنى ئالداپ كېتىپ قالايمىقان يولغا مېڭىپ قالغان يېرى يوق. ئۇ شەھەرگە كەلسىمۇ يا سېنىڭ يېنىڭغا كىرىدۇ، يا مېنىڭ يېنىمغا كىرىدۇ. بىللە بازار ئايلىنىپمىز، يا ساڭا بىر نەرسە ئېلىپ بېرىدۇ، يا ماڭا بىر نەرسە ئېلىپ بېرىدۇ. ئەتىگەندىن كەچكىچە ئايلىنىپ مېڭىسىنى ئارام ئالدۇرۇپ چىقىۋېتىدۇ. بۈگۈن مەينى بىكارچى بالىدىن بىر نەچچىنى يىغىپ، ئەيەردە ئېرىق چاپتۇرغىلى تۇرۇپتۇ، ئىشقا سالغىلى تۇرۇپتۇ. شۇ باھانىدە ئۆزى بىر ئېتىز بېشىغا چىقىپ، كاللىسىنى ئارام ئالدۇرغاچ، بالىلىرىغىمۇ ئاز تولا كىرىم يارىتىپ بېرىپتۇ. شۇ بىچارە ئادەمگىمۇ ئاسانما؟ بىردەم يېرىمدەم ئارام ئالاي دېگەنگە، بىردەمدە قېيىنئاپامغا چىقىشتۇرىمەن دەپ يۈرىسەن. شۇ چىقىشتۇرساڭ يەنە نېمە بولماقچى؟ سېنىڭ ئاپاڭ ئۆز، ئاتاڭ ئۆگەي ئەمەستۇ؟ ئۇنداققۇ ئەمەس. ئاپامنىڭغۇ ئۇششاق سۆزلەر قايشىغۇ بار. ئاتامنى چارچىتىپ قويغان ئوخشىمامدۇ؟ شۇ خوتۇن، سىلەر ئاياللار ئەرلەرنىڭ كۆڭلىنى مەڭگۈ چۈشىنىپ بولالمايسىلەر. قېيىنئاپامنىڭ يېنىغا بارساڭ نەسىھەت قىلىپ قويغىن قىلا. قېيىنئاتامغا ئاز تولا بوشلۇق بەرسۇن. بىز ئەرلەرمۇ ئاز تولا ئارام ئېلىشقا موھتاج. ھە، ماقۇل. ئەمىسە مەن كۆرۈشكەندە ئاپامغا گەپ قىلىپ قوياي. ما گېپىڭ بولدى خوتۇن، خېلى گەپ چۈشىنىدىغان بولدۇڭ. ئەلە، مانا ئىچە يېرىمىنى مەن ئىچكەن. بەك پەيزى بار بۇ. ھوي، نېمە بۇ؟ خوتۇن، ھېلىقى كەۋسەر لىمون دېگەن شۇ مەن كۈندە ئىچىۋېتىمەن ئەمەسمۇ؟ مانا تەمىمۇ ئېسىل، مىقدارى جىق. بۇنىڭدا ھەقىقىي 20% لىمون بار. بەزى بىر لىمون ئىچىملىكلىرىگە ئوخشاش شاپتۇلنىڭ، نەشپۈتنىڭ سۈيىنى ئارىلاشتۇرۇپ قويمىغان، ساپ لىمون ئارىلاشتۇرغىنى. قورساقنىڭ ئەڭ يامان دۈشمىنى ماۋۇ. تەمى ئەجەب پەيزىكىنا. ھە، ئەمدى بىر ئۆزىمىزنىڭ گېپى كەلدىمۇ؟ ئۆزىمىزنىڭ گېپى؟ ئۆزىمىزنىڭ قازا گېپىگە. شۇنداق بولغاندا سىز ئاتامغا ياردەملەشمەي يېنىپ كەلگەن ئادەم نېمىشقا ئۆيگە كەلمەي بۇ يەردە كىرا قىلىپ يۈردىڭىز؟ شۇ بىكار تۇرساممۇ تۇرىكەنمەن، ئۇنىڭدىن كۆرە ۋاقىتنى بىكار ئۆتكۈزگۈچە كىرا قىلىپ ئاز تولا بولسۇن پۇل تاپاي دەپ شۇ، شۇڭا. ھە، نەچچە پۇل تاپتىڭىز؟ شۇ ئەتىگەن قېيىنئاتامنىڭ يېنىدىن يېنىپ كېلىپ، جامە قىلىپ ماي جالىغان. ھازىرغىچە شۇ 198 كويلا كىرا قىپمەن. سىلىنى ئاپىرىۋاتسام، 210 كوي بولىدۇ. مەندىنمۇ كىرا ئالماقچىما سىز تېخى؟ ۋاي، بۇ، مەن ئالماي دېسەممۇ ئامال يوق. بۇ سىلەر دېدىنى توردا چاقىردىڭلار ئەمدى. بارغان يەرگە ئاپىرىۋاتسام، ئاپتوماتىكلا پۇل تۇتۇلىدۇ ئەمەسمۇ؟ ھە، بولاپتۇ. ۋوي، ماشىنىدا تولۇقلا ماي تۈگەپتىغۇ. ئەمدى شۇ بۇ كىرا قىلغاندا بىكار تۇرماي ماڭىدىكەنمىز. بىكار تۇرماي ئەتىگەندىن كەچكىچە ماڭغاندا تۈگەپ كېتىدىكەن شۇ. ھەي، گاچەي، 500 كويلاق ماينى كۆيدۈرەپ بولاپ، ئاران 210 كوي پۇل تاپقان گەپما؟ شۇ بۇ كۈندە قىلىپ بەرمىگەندە شۇنداق بولاپ قالدى شۇ. ھەي، ما كاللىڭىز ئىشلەمتۇ، سىزنىڭ ئىشلىمەمتۇ؟ ھەي، بىكاردىن بىكار شۇنچىلا جاپا تارتىپ، بىكار پۇلۇمنى ئىسراپ قىلىپ، كىرا قىلىپ نېمە كەپتىكەن؟ ماڭا ئۆي كېتىلى. خوتۇن، ھازىر قايتماي. ما ئۆزۈم تاپقان 210 كويغا بولسىمۇ ماي قاچىلىۋېتىپ، ما تۈگىگۈچە بولسىمۇ بىردەم بىر كىرا قىلىپ باقسام بولاتتى. ۋاي بولدى، 210 كويغىچە ماي قاچىلىسىڭىز، ئۇ ماي تۈگىگۈچە 100 كويمۇ تاپالمايكەنسىز سىز. ماڭا ھەيدەڭ ماشىنىنى، ئۆيگە كېتىمىز. ماقۇل. سىلەر ئاياللار ئەرلەرنىڭ كۆڭلىنى مەڭگۈ چۈشىنىپ بولالمايسىلەر. قېيىنئاپامنىڭ يېنىغا بارساڭ نەسىھەت قىلىپ قويغىن قىلا. قېيىنئاتامغا ئاز تولا بوشلۇق بەرسۇن. بىز ئەرلەرمۇ ئاز تولا ئارام ئېلىشقا موھتاج. مېنى قېيىنئاپامنىڭ ئۆيىنىڭ ئالدىغا ئاپىرىپ قويۇڭ. نېمىشقا؟ مەن قېيىنئاپامنىڭ ئۆيىگە بېرىپ، قېيىنئاپام بىلەن مۇڭدىشىپ كېلەي. ئۈندىدارىڭىزغا 2000 كوي پۇل ئېتىپ قويدۇم. سىز بىردەم كىرا قىلسىڭىز، كىرا قىلىۋېلىڭ. سىلەر ئاياللار ئەرلەرنىڭ كۆڭلىنى مەڭگۈ چۈشىنىپ بولالمايسىلەر. قېيىنئاپامنىڭ يېنىغا بارساڭ نەسىھەت قىلىپ قويغىن قىلا. قېيىنئاتامغا ئاز تولا بوشلۇق بەرسۇن. بىز ئەرلەرمۇ ئاز تولا ئارام ئېلىشقا موھتاج.